رادن خوش ۽ زور ڪٿي گم آهين؟ ها يار بس لڳا پيا آهيون ڪم کي. ٻيو ٻڌاء. سائين ڇا ٿيو سائين؟ حالت آ ڀاء ڪراچي شهر ۾ هلڻ جهڙو ماڻهو ڪونهي ڪو. ڇو؟ موبائل جي ڪال آئي مورو کيسي مان ڪڍي ڪمپني وارن جي ڪال هئي. ها. اڃا ڪن تي رکيم. بند ٿي ويو بيلنس ختم ٿي ويو. اڙي بيلنس ڪون ختم ٿيو. پوء ڇا ٿيو؟ يار پڄي آ. تو لڪا لڪا ور ۾ هاڻي ايمانداري. مون کي چيو. مون وٽ آهي ڪون موبائل. موبائل نڪالو. مون نڪلا ته پڙا. ته ديو مون تمهاري باپ کا ليو. تو the ديا. پوء ڏئي ڇڏ با. اڙي. ايمان نا ڏيان وار ته ڪن پٽي تي رکيو ويٺا. ميڄالو نڪري نڪ مان ئي ڪن مان وا. ايمانداري ڇا ڪريان هاڻ ٻڌاء ڪريان ڇا؟ تون ائين ڪر پوليس ٿاڻي تي هليو وڃ. ٿاڻي تي وڃان؟ ايف I R ڪرائي. ايف I R ڪٽين يا اين سي ڪٽين جيڪو ڪجهه ڪن بهتر اهو آهي ٿاڻي تي پڄان. ٿاڻي تي پڄ. شاباش. سجن ٿاڻي. ها سجن هينئر. يار ان ۾ ڊيٽا هئي منهنجي. ڊيٽا ۾ ڇا هو؟ تقريبن 200 جي بي منهنجا هئا. اهي اهي ها اهي اچي ويندا. جلدي جلدي وڃ. ٻي سم ڪڍائي جي بي اچي ويندا. ها اچي ويندا وري ٻي سم ڪڍائيندا نه اهي. ها ها اهي اچي ويندا اچي ويندا اچي ويندا. هل ٺيڪ آ وڃان. ڊيٽا هئي ٻيو ڪو معنيٰ ايم بي هئي نه. ايم بي ڪونه جي پي هئي جي پي. جي پي هئي. ها جي بي ميموري ڪارڊ وغيره ۾ ميموري ڪارڊ ڪونه جي بي وا منهنجا الله جا گهڻا جي بي ايم بي رهيا پيا ايم بي سيم بي رهيا پيا ڊيٽا رهي پئي. خير خير ڪو مسئلو ڪونه تون ٿاڻي تي پڄ. ٿاڻي تي پڄان ٿو هينئر وڃان ٿو گاڏي کڻان. شاباش شاباش جلدي. وڃان ٿاڻي وڃان ٿاڻي. اي پنوتي آهي مونکي اسان کي ڦاسائيندو موبائل ڪيو ڪيڏانهن. حالت آهي يار چڱو ته اين سي ته ڪٽجي وئي هلي. سائين رپورٽ ٿي؟ ها يار اين سي ڪٽايس. ها ها پوليس وارن مونکي چيو چي ملي ويندو موبائل ڪو مسئلو ڪونهي ڪو دٻو آهي منهنجو دٻو ته مون وٽ آهي ڪونه ته تون پاڻ ڦورو آهين منهنجو ها ڦورو ڪونهي ها دٻو ٻارن ڦاڙي ڇڏيو. پوء؟ پوء بس رپورٽ لکائي آيو آهيان مونکي چين موبائل ملي ويندو هليو. گاڏي؟ موٽر سائيڪل. ها. رپورٽ نڪرائي جيئن ٿاڻي تان نڪتل گاڏي هئي ڪونه ٻاهر. اري گاڏي ڀڄي وئي. ڇا آهي گاڏي کان پوء چوٽي پئي آهي ڇا؟ اها حالت لڳي پئي آهي. هاڻ ڇا ڪريان يار برائي آهي منهنجي. سائين توهان جي آهي برائي. ها پوء ڇا ڪريان؟ توهان جي نظر لڳي ويو آهي. نظر لڳي ويو آهي. ها توهان جي نظر لڳي ويو آهي. توهان ڇا ڪريو نماز پڙهو ۽ قرآن پڙهو. ها يار نماز جو ٽائيم به آهي. ها نه نماز پڙهو الله سائين کان دعا گهرو. ڪو گناهه ڪيو نه يا ڪنهن جي پٽ لڳي ويندي توهان کي. ها وڃان ٿو يار نفل پڙهي ٿو اچان هي بس برائي منهنجي پويان جيڪڏهن تنهنجو منهن ڏٺو نه منوت منهن منهنجي برائي شروع ٿي وئي آهي. وڃان چلو شاباش. ها ها وڃان ٿو. ڦٽل منهن کڻيو ٿا اچو نه پوء وڃي ڪري. سبحان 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 السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام سائين نماز پڙهي آيا. الحمدلله مون دعا ڪئي منهنجا مولا الائي ڪهڙي برائي منهنجي پويان آهي. ڪو ڪن پٽي تي بندوق رکيو موبائل ڦريو وڃي ٿاڻي تي وڃ ته موٽر سائيڪل چوري ٿيو وڃي. بس الله خير ڪندو تون بس نماز پڙهي آء نه بس انشاء الله الله سائين الله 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 سائين مونکي امتحان پيو وٺي نه امتحان ڪونهي صبر جو ڦل اٿئي صبر صبر آئون صبر ڪندو رهندس صبر سائين چمپل نماز پڙهي ٻاهر نڪتس ڪو هيروئن هو آئيش موالي ڪو لعنت تي منهنجي چپل کڻي ويو هليو صبر صبر پيو ڪريان. سائين جنات جو اثر ته ڪونهي توهان کي. ڪو اثر ڪونهي ڪو لعنتي تنهنجو منهن ڏٺو ته اوڏي مهل کان برائي شروع ٿي وئي آهي اوڏي مهل کان منهنجي برائي شروع ٿي وئي آهي. وڃ وينج وينج وڃ. وڃان پيو وڃان حمام تي وينجي اچان ٿو. ڄڻ ڪنهن جي پٽ کائي هوندئي غريب جي منهن ئي پٽيل اهڙو اٿئي. السلام عليڪم. السلام منوس ماڻهو. وري ڇا ٿيو؟ ڪجهه ڪونه ٿيو حمام ها ها وينجي آ حمام ۾ ويس وينجي ٻاهر نڪتس. پوء ڇا ٿيو؟ نڀاڳو ڪپڙا کڻي ويو هليو. ايمان تي ڪپڙا کڻي ويو هليو ڪيلي جا پتا پتيام ڪيلي جا پتا ٻڌم الا ڪنهن تو جي لاء لعنت منهنجي پويان ٻڪريون ڇڏي ڏنيون. پوء ڀت کي ٽيڪ ڏيو بيٺو هوس. همراهه هڪڙي قياس اچي ويو هليو. ان مون کي گوڏ ڏني. چيا ٻڌي نڪر ادا ادا ٻار ٻچو مٽي ٿو. مون چيو بابا تنهنجي مهرباني ڪپڙا گهر پائي گوڏ توکي ورائي ڏئي ويندس هليو. پر منهنجي لاء منحوس تون آهين منهنجا مولا. هر سڄڻ دشمن جو خير ڪر. هن منوس جو جيڏي مهل کان منهن ڏٺو اٿم تباهه ٿي ويو آهيان. هر انسان کي هن منوس جي نحوست کان پناهه ۾ رک پروردگار. تو جهڙو منوس هتي بيٺو آهي، ٽنگيو نه چيو آهي تڏهن بيٺو آهي. هن منوس جي ڪري سڀ خواري ٿي آهي منهنجي. هن پنهوتيء مون جي منهن ڏٺو، وڃڻ مهل موبائل ڦرجي ويو. ٿاڻي تي ويس، موٽر سائيڪل چوري ٿي وئي، مسجد ۾ جتي کڄي وئي، وينجهڻ ويس، ڪپڙا کڄي آيا. اڃا تائين منوس ويٺو هجي ها، منهنجي خيال ۾ هي جان به ڇڏائي ها، پر الله هن کي بڇڙو ڪندو. آمين.